قسم قز أنا حي ربي إن شاء الله الصحة الهناء إذن ملقنك قل هنا الخير ونخمر بيتي دورنا نتمم في الخوال عالي إن شاء الله أوليك ربي الصحة. Bon, moi je m'appelle Armando Colante, je suis technicien de sonorisation d'origine colombienne et je suis très content de fêter avec vous la nouvelle année de la communauté berbère. Je ne savais pas plein de choses, puis ici j'ai vraiment appris beaucoup sur votre culture, donc j'espère danser, chanter en même temps que je travaille parce que ça c'est mon travail, hein? Mais en même temps, j'apprends beaucoup de la culture de votre communauté. Donc, je vous souhaite une bonne année. أسقسم قز وإذا كيلان دا يغنى أسقسم قز القبيلة دا ملان أسقسنا أسقس دا مربوح في إمرانون أخذنا قرار ضيانون باش مللت تسعين تورو نسعد الوقت يقرزن كونفيفيال الواحد تواشلتنا ياونني أسقنا أسقسم قز أسدعو ضغنو ترفوا أسقسنا مربوح. ديني غاسكوسام كاسو كي مازيغنا دمالان دي لا كابيليا امي شاويان امي تركيان دي مازيغنا كي قلنا ذايني دي موريال دي كندا je tiens aussi à remercier tous les organisateurs qui ont organisé émission يناير عند دي من يناير دي جمعنا كذاينا ميرسي اسكوسام كاز سرما والناس كوس العاليه ديال الفرح ديال هنا ان شاء الله والصودا سلامي ويلا فامينو يقلان صدوق واحد الحبابي وكيتي قلنا بي بارتو لي فرنسايا نيس الزلف لوان اسكوسام كاز يناير نون مربوح ان شاء الله تعيش ما عند مثلا تساعد ديما صوري العالي ان شاء الله ثنمرتنون صحيت نسرم اسكاس ايغرزن الى قبيل عند ملان تمزورو تسكوسام كاز يناير مربوح Donc la semaine on a في مغرب دي organiser l'association Kabyle du Canada اتصل رشيد ديوسانا ساكينيت دونك باش تحضرنا في مغرب تشنسكسو شنو